السلام علیکم ناظرین، تساں ݙیکھدے پئے ہو بایو سیف فارمنگ تے میں تساݙا اپݨا ہوسٹ محمد اکمل۔ ناظرین، اس سال کماد دے اتے گھوڑا مکھی دا شدید اٹیک ہے تے اس سال کماد دیاں اوسطاں بالکل کم ہوسن۔ اچھے توں اچھا ایکڑ وی 800 مݨ دے لڳ بھڳ اوسط ݙیسے۔ اور گورنمنٹ ریٹ we نہیں بݨیندی پئی، شوگر مل والے چپ کر تے ستے پن۔ اگر ریٹ 400، 425 بݨدے تاں کسان رل ڳیا۔ او ہݨ تساں کوں ݙکھیندے سے کماد دی گھوڑا مکھی دا اٹیک۔ یہ ساݙے کنے نویں ورائٹی ہے J16639۔ ایندے اتے اٹیک ݙیکھ گھنو، شدید اٹیک ہے، شدید اٹیک ہے گھوڑا مکھی دا۔ تے اے کماد کیا اوسطاں ݙیسے؟ شوگر مل والیں کوں چاہیدا ہا کہ ڳنے the rate جلد از جلد بڑھاون ہا، اچھا ریٹ بڑھاون ہا، کم از کم 600 روپے مݨ ریٹ بڑھاون ہا، ول ونڄ تے کسان دا کجھ بھر مار تھیوے ہا۔ اے اساں کنے 133 ورائٹی ہے، CPF 253، CPF 253 variety ہے، 133 جینکوں پہلے آکھیا ویندا ہا، اے او ورائٹی ہے۔ بڑا شدید اٹیک ہے گھوڑا مکھی دا۔ اگر شوگر ملاں والے کسانیں دا نہیں سوچیندے پئے، اپݨی چینی 200 روپے نال ویچ کریں تے بہترین پیسے کما تے سکون نال ٻیٹھن چھے۔ کسان دا کوئی نہیں سوچیندا۔ DAP مہنگی، کھاداں مہنگیاں، دوائیاں مہنگیاں۔ اے دوائیاں دا رزلٹ ہے سئیں۔ اے ݙیکھ گھنو، شدید اٹیک ہے گھوڑا مکھی دا۔ کسان دا کوئی پریشان کائنی۔ اے ݙیکھدے پئے ہوسو سئیں، شدید اٹیک ہے کماد دے اتے، گھوڑا مکھی دا شدید اٹیک ہے۔ شوگر ملاں والے کوں چاہیدا ہا جلد از جلد شوگر ملاں چلا ݙیون ہا، کماد پورا پک تے تیار تھیا کھڑے۔ کم از کم شوگر مل 1 نومبر کوں افتتاح کر ݙیوݨا چاہیدا ہے اور اچھے ریٹ نال، تاکہ کسان اپݨی گندم وی لا سڳے، ٹائم دی گندم لڳ ونڄے، اپݨی ضرورت مطابق او گندم وی پوری کر سڳے۔ ملکی معیشت واسطے گندم وی لازمی ہے۔ اگر اے ملاں نہ چلیاں، گندم نہ لڳی ڳئی، تاں آوݨ والا سال گندم دا قحط ہوسے۔ اڄ دا ولاگ کمپلیٹ تھیا، کل ہک نویں ولاگ نال انشاءاللہ دوبارہ ملاقات تھیسے۔ ݙیکھدے رہ ویسو ساݙا چینل بایو سیف فارمنگ۔ تے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنسو، لائک شیئر we کر چھوڑیسو۔ کل ہک انشاءاللہ نویں ویڈیو نال ولا ملاقات تھیسے۔ اللہ حافظ۔